السلام عليكم ورحمة الله وبركاته. Good afternoon everyone. Welcome my dear students after your long vacation with you Mr. Said al-Bindari. Today inshallah we are starting the second semester. هنبدأ إن شاء الله مع بعض. By the end of this session you will learn the meaning of new vocab. تعلم عن الكلمات الجديدة في lessons 1 and 2 in unit 7 and to form sentences with will and want for prediction. تعلم ازاي نعبر عن المستقبل بwill وwant. Use first conditional with if or when in sentences of their own. استخدم كمان قاعدة if في الحالة الأولى if or when. Write expressions with verbs like have, spend and waste. كمان هنكتب تعبيرات باستخدام الأفعال have, spend or waste. Do MCQ exercises similar to the exam samples provided by the MOE. كمان كل فقرة من الفقرات سواء كانت الفوكاب أو الجرامر هناخد عليها MCQ اللي هي اختيار من المتعدد. تمرينات بالظبط مطابقة للحاجات اللي جاية لنا من الوزارة لنفس الاختبارات اللي هتأدوها إن شاء الله لنهاية الشهر دوت. بسم الله let's start. In Unit 7, Lessons 1 and 2, today we are taking students book pages 2 to 5 and workbook pages 70 and 71. Our first new words start with headphones. Headphones, سماعات الأذن. Motorbike. Motorbike, اللي هو الدراجة النارية. Helicopter أو chopper, اللي هي الطيارة الهليكوبتر. طبعا الثلاثة اللي فاتوا دول يا أولاد للموبايل فون بالإضافة لـ hundreds of things بنسميهم inventions. Inventions اللي هي الاختراعات. كمان بيخشوا تحت بند حاجة اسمها technology لأن عنوان الوحدة بتاعتنا اسمها technology and the future أو التكنولوجيا والمستقبل. Speed السرعة. Solar panels. Solar is a word that comes from the word sun. كلمة solar جاي من كلمة sun اللي هي الشمس. Solar panels اللي هي الألواح الشمسية that is used to bring clean and green electricity. تستخدم لعمل الطاقة أو الكهرباء لكنها النظيفة اللي ما بتسببش أي مشاكل. Electricity الكهرباء. App like WhatsApp, Messenger, Facebook Messenger, Snapchat and so on, YouTube, Instagram, كل دول بنسميهم apps. كلمة app معناها تطبيق. وأخيرا here translate into ترجمة إلى. طبعا the verb translate or translate بيجيني معاه أكتر من حرف جر. Translate from to يعني من إلى. From Arabic to English or from into. From Arabic into English or translate to English. يبقى بيجي معاها حرف جر to, from to أو into. كمان هناخد عليهم تمرين. Take your time. Number one, space are like planes but they don't have wings. Headphones, helicopters, motorbikes, apps. طبعا الإجابة الصحيحة هي helicopters. نقول تاني. Space are like planes but they don't have wings. إيه اللي زي الطائرات but they don't have wings لكن ما فيش لهم أجنحة. هل هي headphones, helicopters, motorbikes or apps؟ إجابتنا الصحيحة هي helicopters. Number two. Mona always wears headphones, inventions, technology, solar panels on the bus because she loves listening to music. منى دايما بترتدي او بتلبس او بتحط على ودانها ايه on the bus في الباص because she loves listening to music. ايه الحاجه او الانفنشن او الاختراع اللي احنا بنحطه على ودانا علشان نستمع الى الميوزك الى الموسيقى. طبعا هتكون اجابتنا هي هيد. تمام. Number 3. There is a or an speed
translate app pollution on my mobile phone, which tells me the weather in my city. إيه اللي موجود على الموبايل بيقول لي على الweather الطقس في المدينة بتاعتي. هل هو speed, translate, app or pollution. Pollution طبعا معناها التلوث. إجابة الصحيحة هتكون app. نشوف مع بعض في ال questions and answers ونكمل. Okay. يبقى تاني كان عندي alright. بدأتم تحلوا معانا بسرعة، لذلك أنا هدي لكم وقت بعد كل إجابة، هدي بالظبط تقريبا حوالي 10 ثواني عشان نفكر مع بعض. أوكي أرجع تاني إلى number 4. I asked my aunt to a French article into Arabic. ركز مع بعض. أنا طلبت من عمتي أو من خالتي إيه؟ A French article. The word article ها مقال فرنساوي into Arabic. إيه الـ verb؟ هل هو take, translate, eat or get؟ علشان أدخل من French into Arabic، من اللغة الفرنسية إلى اللغة العربية. حلو بسرعة يلا. طبعا إحنا هناخدها هتكون yes translate. Thank you. Number 5. The road is not big enough for cars, but you can go down it on a or an bus, train, airplane, motorbike. The road طريق is not big enough for cars. مش كبير بالقدر الكافي بالنسبة للسيارات. But you can go down it. لكن تقدر تمشي لأسفل الطريق أو تتمشى عليه على إيه؟ باستخدام إيه؟ هل bus, train, airplane or motorbike. إجابة الصحيحة هي motor. أوكي. طيب نكمل مع بعض، برضو في عندنا لسه exercises على البوك. Number 6. We can generate electricity by using lunar panels, earth panels, solar panels, sun panels. في عندي كلمة جديدة هنا بالإضافة لكلمة electricity اللي هي الكهرباء، اللي هي كلمة generate وجاي منها كلمة generator. generate معناها يولد، generator مولد، مولد الايه؟ الكهرباء. يبقى احنا نقدر نولد الكهرباء باستخدام lunar. lunar يا حبايبي جاي من كلمة moon، طبعا كلمتين مختلفين عن بعض. moon يعني قمر، lunar يعني قمري. earth الارض، solar اللي هي جاي من كلمة sun، sun يعني شمس، وsolar اللي هي المقصود بيها شمسية. هنا اختياري هيكون C، solar panels. ارجع بسرعة كده ليكم، إجاباتكم ممتازة كلها. Thank you. طيب. Number 7. What? Fast, speedy, late, speed is the helicopter. It flies 200 kilometers an hour or per hour. طبعا أنا عندي في الاختيارات ثلاث صفات: fast وspeedy ولate. الكلمة الوحيدة اللي تصلح معايا هنا هي speed، والسبب هو إن is followed by a noun. But how is followed by an adjective. يعني لو كان السؤال how كان لازم أقول how fast، ما أقدرش أقول how speed. أوكي يبقى what speed، ما السرعة، is the helicopter. سرعة الهليكوبتر قد إيه؟ It flies 200 kilometers an hour or per hour. Number 8. New food, water, tourism, technology has changed our life completely. New جديدة has changed our life completely، غيرت حياتنا بالكامل. هل food طعام، water الماء، tourism السياحة، أم technology تكنولوجيا التقنيات؟ طبعا هي هتكون new technology. Number 9. These headphones can translate a language, another language, into another language, from another language, in another language, on another language. إجابتي الصحيحة هتكون إما to or into. أنا ما عنديش هنا to، يبقى إجابتي الصحيحة هتكون into. These headphones can translate a language into
or to another language. Number 10, the mobile is the most useful invitation, invent, invention, inventor. طبعا في عندي ثلاث كلمات شبه بعض, invent وinvention وinventor. الفرق بينهم ان B اللي هي invent ديت verb فعل مكانه مش هنا خالص. C invention ده النوين الاسم. طبعا B يخترع, invention اختراع, inventive مخترع او adjective صفة. طيب كلمة invitation اللي هي في A عبارة عن معناها دعوة, يبقى the mobile is the most useful invention. ارجع للفيدباك بتاعكم بسرعة كده. ابننا كريم بيقول انا مش فاهم اول واحدة اللي هي helicopters. helicopters اللي هي طيارة الهليكوبتر او لها اسم تاني اسمها chopper. جودي ما شاء الله اجاباتك كلها سليمة. كمان هبة نفس الحكاية. صلاح او صالح وكلكم ما شاء الله ممتازين. Thank you so much all. نرجع بقى نكمل الموضوع بتاعنا. انا مش شايف اي ملاحظات بس كلكم ما شاء الله بتشاركم. Thank you. Language. النهارده حبايبي بنتعامل مع will. will بمعنى سوف. النفي منها want. تستخدم هنا للprediction. طبعا هي لها استخدامات تانية. Like for example لما تديني حاجة اسمها أمر مباشر أو تصرف مباشر أو immediate action. يعني مثلا لما أقول لك the phone is ringing, التليفون بيرن دلوقتي, فبتقول لي I will answer it. في الحالة دي بستخدم will. النهارده بنتعامل معاها for prediction. prediction معناها توقع, تنبؤ. بتنبأ بحاجة هتحصل في المستقبل فبستخدم will. will طبعا بيجيني بعدها الفعل بدون إضافات. نشوف مع بعض كده. We can use will or apostrophe LL to talk about the future. بنستخدمها للتعبير عن المستقبل. And make future predictions. وكمان عشان نكون future predictions اللي هي تنبؤ بالمستقبل. For the negative, we can say will not or won't. بالنسبة للنيجاتيف للنفي ممكن نستخدم الاثنين. الصيغة الكاملة will not or the short cut or the short form. الصيغة المختصرة won't. الاثنين صحيحتين. ما ننساش ان لازم المين فيرب الفعل الاساسي. طب نشوف الاكزامبلز. I will live in a big house when I am older. لما اكبر هعيش في big house, في منزل كبير. هنا استخدمت ابوستروفي ال مع I وبعدها مباشرة live infinitive without to فعل بدون اضافات مع will. Cars will fly in the future. طبعا عندي في الجملة الأولى في علامة. إيه هي العلامة؟ when I'm older لما أكبر في السن, يعني not now. في الجملة الثانية in the future دي برضو كمان signal. signal يعني علامة من علامات الزمن اللي هو بيعبر عن المستقبل. cars will fly in the future. العربيات هتطير في المستقبل. طبعا ده prediction, توقع بناء على اللي أنا شايفه دلوقتي من التكنولوجي. teaching will be online next year. كمان برضو بتنبأ ان طالما الترند او الاتجاه اصبح للاونلاين فده شيء جميل مش وحش, فبنقول ان التدريس هيكون اونلاين, هيكون على الانترنت next year السنة اللي جاية. You won't drive normal cars in 50 years. يبقى في الجملة اللي فاتت next year, الجملة اللي قبلها in the future, في الجملة اللي قبلها when I am older, في الجملة دي حاليا in 5 years يعني after 5 years يعني بعد 50 سنة. دي كلها بسميها time signals for the future, كلمات بتدل على زمن المستقبل. استخدمت معاهم كلهم will or want. الجملة بتقول you won't drive normal cars, مش هتقود سيارات عادية in 50 years بعد 50 سنة, أكيد هيتغير شكلها. أخيرا they won't go to school tomorrow, مش هيروحوا بكرة للمدرسة. Why? Maybe tomorrow is Friday, ممكن يكون بكرة يوم الجمعة. يبقى they won't, they will not go to school tomorrow. كمان كلمة tomorrow من الكلمات المهمة عندي في التعبير عن الـ future symbol. Be careful. خلينا حذرين. The main verb is without to. بيجيني هنا الفعل الأساسي من غير to. My friend will be. ما أقولش will is. Or will does. Will be a vet to help animals. هنا الفعل الأساسي be اللي هو am, is, are. ماضي منه was, where.
لكن الانفينيتيف بتاعه هو بي. I won't forget my friends when I grow up. لما اكبر مش هنسى اصدقائي. I won't, I will not forget my friends. طيب دايما بيكون في عندي time signals, علامات بتدل, زي ما كنا زمان بنتعامل مع الباست سيمبل الماضي البسيط, وكنا بنقول عندي كلمات زي yesterday, last, ago, once, once upon a time الى اخره. النهارده بنتعامل مع الفيوتشر تايم سيجنالز زي tomorrow, غدا, next, ممكن نقول next year, next week, next Friday, next September, next weekend, معناها التالي او القادم, in the future, في المستقبل, in 2030, انه معها اي زمن, اي سنة, لسه هتيجي, soon, later, soon, قريبا, later, بعدين, in 5 years, means after 5 years, في خلال 5 سنين او بعد 5 سنين, probably, ربما. كمان I have some verbs, في بعض الافعال لما بلاقيها موجودة في الجملة, I'm talking about prediction and I'm talking about the future, زي الافعال hope و think, sure و expect, predict و promise, maybe, hope يتمنى, think يفكر او يعتقد, sure متأكد, expect يتوقع, predict يتنبأ, promise يوعد, and maybe ربما. اوكي يلا ناخد exercises عليها, بس ارجع لكم بسرعة ربما يكون في عندكم اي استفسار. اوكي يلا let's go on, يلا نحل كده بسرعة exercise على lesson 1, exercise on grammar. Number 1, do you think that we will invent, invented a car that doesn't make any pollution? Here I have a time signal. عندي هنا حاجتين مش حاجة واحدة بس. The time signal اللي عندي أو the verb signal اللي عندي اللي هو the verb think. هل تعتقد إن we will, طيب أنا موجود عندي will اللي هي جزء من الفورم أو جزء من الشكل بتاع الزمن. إحنا اتفقنا قبل كده إن will لازم يجيني بعدها ال infinitive بدون to. يبقى في الحالة ديت هنستخدم إيه يا حبيبي؟ هنستخدم الverb invent. أوكي. تمام. Thank you هبة. هي فعلا invent. Number 2. I am sure my sister will pass. Passes. Passed. Pass. Her next exam. أنا متأكد إن أختي سوف تجتاز اختبارها اللي جاي. في الحالة ديت I am sure, عندي الverb sure برضو كمان من الدلائل بتاعة الزمن, يبقى أنا هستخدم will pass. Thank you. Thank you حبيبة مريم and صلاح. Okay. Number 3. In the future we are, we could, we will, we should be able to travel by rockets. Rocket يا ولاد يعني صاروخ. In the future, that time signal اللي عندي أو العلامة الزمنية, we هنستخدم معاها will. We will be able to travel by rockets. Thank you. Number 4. This machine will, won't, can, is, be able to fly. It's too heavy. طبعا أنا في الجملة دي عندي احتمالين, إما نستخدم will أو want, بس لازم أرجع لكمان لمين, للمعنى. فلما أقول this machine will be able to fly, تقدر تطير, جاء بعدها في الجملة الثانية قال لي it's too heavy. Too heavy معناها تقيلة جدا, يبقى معناها it can't, لأن too هنا هو بيديني دايما معنى النفي. يبقى في الحالة دي لازم أستخدم مين, want. This machine won't be able to fly, it's too heavy. Number 5. What invention will you see in the near future? Do you see in the near future? Would you see in the near future? Are you see in the near future? طبعا are هنا خطأ تماما. Would ودو وwill هنختار مين؟ عندي كلمة near future في المستقبل القريب, يبقى أنا بتعامل هنا مع مين يا حبيبي؟ يلا نفكر مع بعض كده ونشوف, هنلاقي إن إحنا بنتعامل مع yes will. Thank you. Thank you بسمة. هي فعلا هتكون will. What invention will you see in the near future?
listen to كان عندي مجموعة كلمات. الكلمات دي في غاية الأهمية لأن كمان أنا بستخدمهم في حياتي اليومية. عندي أفعال like have بمعنى يمتلك، لديه، عنده. لو استخدمتها مع كلمة choice، have a choice يعني عندي اختيار، أقدر أختار. Have a choice. لو استخدمها مع كلمة delivery، have delivery. حضرتك أو حضرتك طلبتم طلب من مطعم أو من غيره أو من صيدلية، و you have a delivery. You have a delivery أو you have delivery معناها جالكم توصيل. Have money معناها عندي فلوس، أمتلك فلوس. Have time معناها عندي وقت. يبقى have أقدر أستخدمها مع choice، delivery، money و time، كلها بمعنى عنده أو يمتلك أو لديه. الverb الثاني أو next verb spend. Spend لها معنيين. If it comes with money معناها spend money، يصرف فلوس. If it comes with time، spend time معناها يقضي وقت، يخلص وقت. Okay. Third verb هو الفعل waste. Waste عكس spend. Waste معناها يضيع. وبرضو بتجيني مع نفس الكلمتين. Waste time يضيع وقته. Waste money يعني يضيع فلوسه. Wait for. Wait for يعني ينتظر. ينتظر مين؟ Wait for delivery. ينتظر الدليفري. يبقى واحد طلب الدليفري ومستنيه. Wait for delivery. Save هنا هوت. طبعا save بمعنى ينقذ، ولكن هنا بمعنى يوفر. يبقى save time بيوفر وقتي. Save money بوفر فلوسي. نقول تاني. Have a choice. Have delivery. Have money. Have time. Spend money. Spend time. Waste time. Waste money. Wait for delivery. Save time. Save money. كمان عندي كلمة زي shopping. هنشوفها في lesson 2. Shopping معناها التسوق. ممكن أقول go shopping. هنا معناها أذهب للتسوق. وممكن أقول do shopping يعني أقوم بالتسوق. أوكي؟ يبقى تاني. Shopping معناها التسوق. واحد يقول لي we will go shopping next Friday. يبقى يوم الجمعة الجاية هنروح نتسوق. We are doing shopping now. إحنا دلوقتي بنتسوق. أوكي؟ ناخد عليهم exercise. Number one. I will wait for the delivery device receiver of my new phone. I ordered it online. طلبت تليفون جديد أونلاين من على الإنترنت. وأنا منتظر في منتظر إيه؟ منتظر deliver or delivery. Device or receiver. يلا بسرعة حلهم. Thank you مروان شريف. Delivery. بس هستأذنكم نرجع لروبي. بنتنا روبي كانت بتقول number 5 why we choose well. بتقول ليه اخترنا well في الفقرة اللي فاتت. نرجع لها بعد إذنكم. ثواني كده. Number 5. What invention you see in the near future? Number 5. كان عندي near future. ده دليل على المستقبل. يبقى what invention هستخدم فيها will. الوحيدة اللي بتصلح هنا مع المستقبل هي will. Okay بنتي؟ طيب نرجع بسرعة بقى لـ number 2. I will wait for the delivery of my new phone. I ordered it online. Number 2. A good student should never save his time playing, waste his time playing, have his time playing, spend his time playing. طبعا good student طالب الجيد، الطالب الكويس زيكم كده بالظبط، المهتم بمصلحته وبيحضر حصصه وبيتابع. Should never لا يجب ابدا انه يعمل ايه؟ save his time playing وقته في اللعب، ولا waste، ولا have، ولا spend. يلا take your time، خدوا وقتكم بسرعة كده ونشوف إجاباتكم. Thank you جودي and مروان. بس مروان قال لي spend. فكر تاني يا ابني. بالنسبة لي جودي وهبة كلهم قالوا على waste. Thank you. يبقى نقول تاني. A good student should never waste his time playing. هنا المعنى المهم.
المعنى بيقول ان الطالب الجيد مش لازم ابدا لا يجب عليه انه يضيع وقته في اللعب. Waste time معناها يضيع الوقت. Save time يعني يوفر الوقت. Have time عنده وقت. Spend time يعني يقضي الوقت. Number three. New apps on my mobile help me shop online. So I, my time. Waste my time. Translate my time. Save my time. Wait for my time. يلا take your time. خدوا لكم 10 ثواني كده ولا حاجة. فالإجابة الصحيحة هي New apps on my mobile. التطبيقات الجديدة اللي على الموبايل بتاعتي help me shop online. بتساعد ان انا اتسوق من الانترنت. So I save my time. لذلك انا بوفر وقتي. Waste يعني يضيع الوقت. Save يعني يوفر الوقت. Wait for معناها ينتظر الوقت. Number four. We all the choice. Have the choice. Spend the choice. Save the choice to either do online shopping or go to the shops. Or go to shops. كلنا عندنا the choice, الاختيار to either حاجة من اتنين. إما do online shopping, إما إن إحنا نتسوق على الإنترنت, or go to shops أو نروح المحلات بنفسنا. هل O, طبعا الفعل O معناها يمتلك. يعني منها كلمة my own, ملكي. هل هي O? Have, spend, or save. طبعا مع ال choice بناخد الفعل مين. هسيب لكم الاختيار بسرعة. بنتنا جودي قالت number 4 B. Thank you. هي فعلا هتكون الإجابة B. We all have the choice to either do online shopping or go to shops. Number five. Some people like to spend time with friends at the shops. Waste time with friends at the shops. Do time with friends at the shops. Touch time with friends at the shop, at the shops. Some people, بعض الناس يحبهم time الوقت مع أصدقائهم في المحلات. نفكر بسرعة يلا كده. يلا حبيبي. أولا بشكركم جميعا هبة وجودي والكل على اختياركم. فعلا هو اختيارنا هو spend time. Waste يضيع. انت اكيد مش هتروح تضيع الوقت مع اصدقائك لكنك بتستفيد منه. يبقى spend time هنا معناها يقضي وقته. اوكي. روح بسرعة كده على قاعدة جديدة اللي هي if or when to express prediction. حبيبي احنا عندنا قاعدة if قاعدة في غاية الاهمية. ممكن نستبدل if بكلمة when والاثنين هنا هوت بمعنى اذا او عندما. طيب ايه حكايتها بالظبط؟ حكايتها ان عندي we can use if or when plus present simple and future simple to express prediction. مهم جدا انك تشوف الverb that comes after if or when. نشوف الفعل اللي جاي بعد if او when ونخليه present simple. Present simple حبيبي معناها لو عندي he, she, it singular noun بنحط الفعل في اخره s, es or ies. I, we, you, they plural noun اسم جمع مع ال I وال we وال you وال they بناخد الفعل infinitive في المصدر بدون اي اضافة. طيب and future simple والجملة الثانية دايما بتكون will plus infinitive will والمصدر to express prediction. In first conditional sentences the structure is usually يبقى في الحالة الأولى من حالات الشرط بتاعت if أو when بستخدم if أو when plus present simple then will plus infinitive زي ما أنا قلت لكم من شوية. ناخد الإكزامبل الأول. هنلاحظ هنا إن ده سؤال. What will you do if or when you leave school؟ ولأنه سؤال I'm sorry I forgot the question mark. هنا استخدمت will وبعدين الجملة اللي فيها if. طب الجملة الثانية you leave leave ما قلتش leaves or leaving or left. يبقى في الحالة ديت
الجملة التانية بتاعت when or if بناخد فيها will زي will هنا هو will you do، والجملة بتاعتها نفسها بناخد فيها الفعل في المصدر علشان you. الجملة التانية when I finish work I'll call you، هنا لو استبدلنا when بif هتبقى نفس الفكرة، if I finish work I'll call you يعني عندما انتهي من عملي سوف اتصل بك، او اذا انتهيت من شغلي هتصل بك. في الحالتين when is followed by finish، فعل هنا في المصدر مفيش في اي اضافات، مع I او we او you or they or plural. الجملة التانية استخدمنا فيها will call، will plus infinitive. Number three I'll leave when the babysitter arrives، جملة في غاية الأهمية، عندي when في النص. نلاحظ ان لو بدأت if I start my sentence with if or when، لو بدأت الجملة ب if or when the end of the phrase is followed by a comma، نهاية العبارة بتاعتها بتنتهي ب comma بفصلة، لكن إذا جت في النص it's okay مفيش مشكلة عندي. لذلك هنا when جت لي في النص أشوف جملتها فيها babysitter is a singular noun، باخد معاها الفعل arrives منتهي بس. طب والجملة التانية I'll leave، I جمعها will plus infinitive ومعها الفعل في المصدر. Number four if everyone shops online she shops in our cities will the shops in our cities will close. If everyone shops online، لو كل واحد تسوق online على الانترنت، the shops in our cities will close، المحلات اللي عندنا في المدينة بتاعتنا هتقفل. طيب بدأنا ب everyone، نلاحظ ان كلمة everyone as one word ككلمة واحدة، لو بتيجي كلمة واحدة ده تاخد الفعل بعدها في المفرد يعني ياخد اس. everyone shops، الجملة التانية the shops in our cities خدنا معاها will close. Number five I'll do all my shopping online when I am older، when زيها زي if، الجملة جت بعدها في المضارع البسيط I am، الجملة التانية will do، وأخيرا if students study online they will save their time، لو الطلاب ذاكروا online على الانترنت they will save their time، هيوفروا وقتهم زي ما انتوا بتعملوا دلوقتي، مفيش خروج مفيش مروح إلى آخره. if students students جمع مع if خدنا الفعل بدون إضافات لأنه مضارع study present simple، الجملة التانية will save. يلا نروح على الإكسرسايز، exercises on grammar. Number one if I go to the shops I spend will spend spending spend a lot of money. Take your time thinking، فكر يلا بسرعة كده ونشوف مين هيختار الإجابة الصحيحة. اوكي يلا حبايبي كلنا اخترنا B جودي والأنانيمس و will spend. Thank you، إجابتكم كلها ممتازة، هي فعلا will spend. الفكرة عندي إن أنا أميز the verb in which part of the sentence، الفعل في أي جزء من الجملة، هل هو with if يبقى هختاره بدون إضافات أو بS. In the second part أو في الجزء الثاني اللي هو بسميها result يبقى في الحالة دي هستخدم معاه will. Thank you. نروح على number two when Huda visits Cairo will visit Cairo visited Cairo visit Cairo she will buy new shoes. يلا بسرعة نجاوب مع بعض. ما ينفعش نستخدم هنا will visit زي ما واحد من الطلاب قال، بس طبعا في ولد قال visits، إجابتك صحيحة thank you. when or if جملتها لازم تكون فيها present simple مضارع بسيط، مضارع بسيط حبيبي، عندي هدى is a singular noun اسم مفرد خدنا لها S a verb plus S. when Huda visits Cairo she will buy new shoes. number three Hassan isn't using the internet when he's older doesn't use the internet when he's older won't use the internet when he's older don't use the internet when he is older. لاحظ هنا ان when is in the middle of the sentence، لو وين في نص الجملة وجاي معاها is older is دوت verb in the present simple tense يبقى الجملة التانية هتكون ايه؟ فكروا مع بعض كده بسرعة جودي
C won't use Rowan and Salah. Thank you all. جابتنا كلها صحيحة. Thank you so much for your participation. هي فعلا won't use اللي هي أصلها will not use. يبقى حبايبي if or when لازم بعدها على طول present simple فعل بدون إضافات أو آخر S. جملة تانية لازم will plus infinitive will must. Number four, Mona will look online for a new phone when she getting home. Get home. Will get home. Gets home. يلا take 10 seconds. خدوكوا 10 ثواني كده. Thank you روبي and مروان. إجابتكم صحيحة. شوف يلا كمان الإجابة الجديدة. Thank you all. إجابتنا صحيحة فعلا هي gets. والسبب أو الدليل إن عندي she. السبب إن عندي she. طبعا she singular noun. خدنا اسم مفرد أو ضمير للمفرد. يبقى في الحالة دي باخد الفعل plus s. Thank you all. أشكركم جميعا. كلكم ممتازين. Well done. آخر سؤال هنا في السلايد ديت. If I buy everything online, I be able to spend time with my friends. I'm not. Don't. Wouldn't. Won't. يلا take your time. I'd like to thank مريم and حبيبة. كمان كانت إجابتهم صحيحة gets. فقرة number 5 اللي موجودة عندي ديت. بسرعة كلكم ما شاء الله حلتوها. دي أو want. السبب in. الجملة ديت هي second part أو result part of the if clause. عبارة if دي الجملة الثانية منها. يبقى لازم أخذ فيها will or want. تمام؟ الجملة الأولى لو تلاحظوا أنا قلت I buy. يبقى نركز مع بعض تاني كده ناخد ملخص سريع. لما بتعامل مع if or when لازم بعدهم على طول present simple يعني زمن المضارع البسيط. زمن المضارع البسيط إما أن يكون verb plus s or verb infinitive. الجملة الثانية will or want plus infinitive. نكمل. Number 6. Who will meet me at the airport if the plane is late? Will be late. Be late. Does late. يلا حبايبي number 6 بسرعة. Thank you Farah and the others. يبقى هي فعلا هتكون is. Who will meet me at the airport? ما قلقش ان ده سؤال ما عنديش مشكلة خالص بالمرة. انا بس كل اللي يهمني ان divide your sentence. هنقسم الجملة بتاعتنا الى if or when واشوف الفعل اللي بعدها. And the second part اللي احنا بنسميها result part او الجزء الخاص بالنتيجة بتاعة الشرط او جواب الشرط. في الحالة دي بيكون فيه will. يبقى الجملة التانية لازم تكون مضارع. The plane is a singular noun خدنا معها is. Number 7. If I'm free, I am help you. I will help you. I have help you. I do help you. يلا حبايبي بسرعة شوية لو سمحتوا. We don't have time. You. If I'm free, I will help you. ساعدك. ده الجزء التاني من if. Number 8. When you getting, get, will get, are getting full marks, I'll buy you a new bike. Hamza, Ruby, Marwan, Sharif, and the others. أشكركم جميعا. يبقى هي فعلا هتكون get. When you get full marks, I'll buy you a new bike. ليه؟ لأن ده الجزء الخاص بالfirst conditional sentence مع when. When or if. أشوف الضمير أو الفعل اللي معاها singular بحط له S. You دوت بيمشي مع الجمع. You أنت أو أنتم. لكنه بيعمل معاملة ضمير الجمع. يبقى ناخد الفعل بدون إضافات. Get. Number 9. We will play football. What? Which? Where? When? We are free. هنا غيرنا النمط خالص بالمرة. بعدنا عن if و when. وقلنا اختيارنا هيكون إيه. ألاحظ إن الجملة الأولى اللي هي بعد الفراغ. We are free. مضارع بسيط. الجملة الثانية اللي هي في البداية we will play هنكون فيها will و play مستقبل. يبقى مضارع مستقبل. الكلمة الوحيدة اللي تصلح معانا هنا هي مين. نشوف بسرعة إجابة من إجاباتكم أو حاجة ونرجع تاني. Number 9 روان وجودي and the others وفرح كلهم قالوا عليها when وإجاباتكم صحيحة. Thank you so much.
Number 10, and this is the last one, I'll visit you of I have time, if I have time, of I have time, by I have time. برضو كمان ده من الأسئلة البسيطة والجميلة والسهل حلها. طبعا إجابتي هتكون Thank you, Judy. It's F. سريعا يا حبايبي Before I leave you, قبل ما نسيبكم, احنا خدنا قاعدتين. The first one was about will and want. كنا بنقول ان will و want الاثنين بيستخدموا للتعبير عن المستقبل for prediction. الاثنين بيستخدموا مع كلمات زي next, tomorrow, in the future, in 5 years, in 2030, soon, later, next, الى اخره. دول دايما will او want استخدم معاها infinitive او الفعل بدون اضافات. كمان خدنا if or when, وكنا بنقول ان if او when بمعنى اذا او عندما تستخدم في جملة شرطية, شرطية يعني conditional sentence, بيكون معاها جملتين او عبارتين. الجزء الخاص بيها نفسه لازم يكون مع if or when مضارع بسيط زي go او goes. go اذا كان معايا I, we, you, they واسم جمع. goes ما اذا كان معايا he, she, it واسم مفرد. في الجملة الثانية دايما بيكون فيها will plus infinitive. Thank you so much. This is all for today. I hope you enjoyed our session. Thank you all. Goodbye and good luck.